پوٹو ایشی منی چکے۔ روچے 100 رند من پوٹو ءَ چاراں۔ شپا من واب نئے۔ سجی شپ من باگی روچ کناں۔ چک دوستیں چیزے، یک چکے پد منی۔ من گوشتہ من ایشی ءَ گوں زندگی کنیں، شریں زندے گوازیناں وتی۔ منی چک ءَ مرچی ماہ پوریں 29 روچے مرتگی۔ مہربانی کنے منی چک ءَ بیارے۔ پلیں چاروکاں، شما چارگ ءَ کہ ما اے وہدی اتکگیں زکریا اللہ بخش ءِ لوگ ءَ کہ ما اے کد ءَ بئیگ ءَ ایں مرچی۔ اے کسانیں گونڈل، اے ورنا گار ءُ بیگواہ ایں۔ دنیگتاں ایشی ءِ ہچ حال ءُ احوال نیست ایں۔ ایشی ءِ کہول ءِ مردماں کہ کہول ءِ تہا ایشی مات ایں، بلک ایں، ایشاں علاقہ ءِ میر، معتبر، مستریں مردم دروگ گپتگاں۔ بلے بلوچ ءِ بدبہتی ایش ایں کہ بلوچ انچو چوٹ ورگ ءَ پد ہم انگت وتی واسطہ توار چست نہ کن، میڈیا ءَ رپورٹ نہ کنت، اے گپ نیاینت۔ علاقائی میر ءُ معتبر کہ آ آؤٹ ڈیٹڈ بیتگاں، آہانی نہ بلوچ کرا ویلیو استے ءُ نہ ادارہانی کرا ویلیو استے۔ آئی فیملیانا رد دیاں، اے مردمانا۔ اے کسانیں ورنا کہ شما گندگ ءَ، ایشی کرا ایٹمک سلاہانی چوشیں فارمولہ نیستیں کہ ادارہ انچو روچیں داشتہ۔ ءُ اے مات ءِ یکیں زاگیں جنوزامیں مات۔ نی ما کہول ہمے واسطہ مرچی لاچار بیتگ کہ دوشی ایشی مات سردرا ءُ پاد شپاد وت در اتکا کہ من رواں وتی چکا کاراں۔ نی کہول مجبوریں ءُ لاچاریں کہ 3 روچ توکا اے گوشاں، اگاں مئے اے ورنائیں بچ دیما نیارتہ، گڑا ما دگاں روڈاں بندیں، جنگ بیں، کشگ بیں یا ہما ورنائے وڑا برگ بیں، گوں ایشی ذمہ دار ریاست ایں۔ مروچی ایشی مات ءِ اسکارگاں شما اشکنگ ءَ، اے گوں وتی بلوچ راجاں ہمے اپیل کنگ ءَ کہ پہ ایشی ءَ توار چست بکنئے۔ جیڑاں دل ءَ من روچے 1000 برا کشانی، روچے 1000 برا زندگ کناں۔ بلے یک چکے، یک چک والیں مات اندرساں جست کنئے کہ یکے چک درد چی ایں۔ باز چکے یک مثال یک، یکے گیشتریں کہ یکے من مرچی بلاہیں یک زندگی شی بارے سوچتہ، من سیری دیاں، منا داری زندگی توکا، منی وتی اولادیں۔ منی وتی چکے، من بلاہیں خواہشے ایشی واسطہ داشتہ، وتی غریبی گنجائش وانینتہ، اد کتہ، اود کتہ، وانینتہ۔ تشی زندگی شر بہ بی۔ نی شما سجیں مردم بلوچ راج منا کمک کنے، اے واسطہ منی چکا آرگ واسطہ منی چکا بیاری۔ منی چک نماسگ نشتگ بیتہ روڈ کشا۔ مغرب ءُ عشاء ءِ درمیان ءَ بچکانی توکا چستی کتہ برتگی۔ 29 روچیں ما وتی ملک توکا چشیں لوگے نے کہ ما رد داتا ءُ ما آہی کرا نہ شتگیں وتی مدد واسطہ۔ ما سجیں مزنیں مردم درست گپتگاں۔ ما جواب آیگا نیں، ما مجبور ایں کہ ما، مئے برات گہار بلوچ راج مارا مدد ءُ کمک بکنے۔ کہ بلاہیں کارے بوجھائے مئے سرا اتکا، ما غریبیں مردمیں، مئے مال کلنڈری چکے بیتا، ءُ اے چک مئے چست کنگ بیتا، ما مرچی 29 روچیں ما سجیں ملک گپتا، ما اتکنی وتی جاگہ سرا نشتگیں۔ نی مجبوری مئے سرا اتکا اشیں کہ ما لوٹیں ما روڈا بند بکنیں۔ ءُ مارا شما کسے مدد بکنے، بلوچ راج، برات، گہار، قوم، راج، درآمد، وتیگ درست ہرچی کہ بلوچیں، مئے مدد واسطہ تیار ببے کہ مارا دگہ ہچ مدد ضرورت نہیں، مارا ہمے مدد ضرورت ہے۔ ہر وقت مارا شما واسطہ کار ایں، بلے مرچی یہ کار ظلماتیں کارے کہ مئے سرا اتکا، بے گناہ، بے فساد۔ من شتگاں مردمان، مردم درست گپتگاں۔ مرچی 29 روچ انگہ منی چکا آرگا کس تیار نہ۔ بایدیں نی بیارنتی دیریں منی چکا۔ آ مستریں ڈلیور بیتہ گاڑی ءِ۔ میران ڈیم ءَ ایکسیڈنٹ بیتہ، اے ہپتمی سال ءَ روگیں۔ اے اوں من گریبے بیتگاں، گد دوتکا۔ ایشی کموکیں دیم ءَ ایشی وانگ برت نہ کتہ نی۔ اے اوں وتی گریبی ءَ برات کلینڈر بیتہ گاڑی ءِ۔ من نی درستیں مردمان اپیل کناں کہ منی چکا بیاراں۔ دو سے روچ توکا منی چکا بیاراں، اگاں نیارنتی گڑا ما انچیں آوازے چست کناں، اگاں مارا نقصان داتے گڑا ذمہ دار سرکاریں۔ نیارتے 3 روچ توکا ما روڈا بند کنیں۔ ما گوشیں ما ہڑتال بکنیں، ما روڈا بند کنیں، وقتی مارا جتے، مارا نقصان داتے، مئے ذمہ دار سرکاریں کہ ما صبر باز کتا، آئی ثبوت ہچ گوں مارا ظاہر نہ کتا۔ ہڑتال کنیں، ما لوٹیں روڈاں بند کنیں کہ ما، مئے گوں ما دگہ گیشتری نہ بی، ما غریبیں مردمیں، ما اینچو روچے تی غریبی ءَ چہ صبر کتا، مرچی ما یک روچے کمیں، مرچی 29 روچے ما کہ منی چک برتگی۔ نی ما اگاں زکریا اگاں چوشیں کار توکا بیتیں نا، گڑا زکریا ءِ پیسہ وتا گون ءَ نا، من گد دوتکا کرایہ وتی چکا پیسہ داتا، مزدوری کتا وتی چکا داتا، براتا داتا۔ معتبر میر مارا گوشاں مرچی کار نی، باندا کار نی، مرچی کار نی، باندا کار نی، ہمے حسابا چہ 29 روچ گوستا و مرچی شپ ماہے پورو انت۔ ما کسا گوں ناراض نہ کہ آہاں نیارتا۔ ما گوشیں بلکیں آہانی دستا نہ بیتا۔ اے ہم ما گوشیں۔ کہ ما ہر کسی لوگ ءَ شتگیں، مئے جواب ہمے داتگ کہ باندا کار نی، پوشی کار نی، باندا کار نی، پوشی کار نی۔ ما ہمے ہبرانی سرا انتظار ءَ نشتگیں و مرچی مئے چکا 29 روچیں، باندا ماہے پورو ایں۔